اهي ٻه ٽي قول مبارڪ ئي مان عرض ڪيان. پاڻ زندگي مبارڪ گذاريائون. ڪهڙي ٽائيم تي آيا. انهيء اڄوڪي تاريخ جي حوالي سان مون کي ياد ڳالهه اچي وڃي ٿي حضرت سيدنا صديق اڪبر رضي الله تعالٰي عنه جي. مصطفيٰ ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي ظاهري حيات طيبه کان وصال کان بعد ان وقت ۾ امّت جو ڪهڙو حال هيو؟ حضرت فاروق اعظم رضي الله تعالٰي عنه جهڙا جليل القدر صحابي به همت سمجهو ته هاري ويٺا هيا پر حضرت صديق اڪبر رضي الله تعالٰي عنه انهيء ٽائيم تي مصطفيٰ ڪريم جي امت کي سنڀاليو ۽ الحمدلله اهڙن معاملن کي جيڪي وڏا وڏا مسئلا جن ڪر کنيو انهن کي خوش اسلوبيء سان احسن طريقي سان انهن کي منهن ڏئي ڪري امت کي پنهنجي پيرن تي بيهاري ڇڏيو. حضرت پير سائين سورهيه بادشاهه رضي الله تعالٰي عنه جي قربانيء کان بعد ۾ حرن جي انهن قربانين کان بعد ۾ جڏهن انهن جون جائدادون ملڪيتون سڀ ڪجهه ضبط ٿي ويون لٽجي ويون اهي ڪهڙي حال ۾ هيا جيڪو بيان نٿو ڪري سگهجي انهيء ٽائيم تي تقريبن 9.